پسنی ءِ شہر ءَ چہ 70 کلومیٹر دور پسنی ءِ کوہنیں میتگ کلگ چہ سرجمیں بنیادی ضرورتاں زبہر ایں۔ کلگ ءِ تہا بجلی، روڈ، صحت ءُ ورگی آپ ءِ نہ بوہگ ءَ چہ اے میتگ ءِ مردم مروچی 2024 ءَ ہم 50 سال پشت ءِ زندگی گوازینگ ءَ آں۔ جی جی، اے ما ہمے چمگانی توکا ما کسانی چہ مارا ہوش کم ہمے چمگانی سرا آپ ورگا ایں اور وقتا چہ بھی ما ٹینک، انو سور میں درمیان ہمیں داں 5 کلومیٹر بھی 4 کلومیٹر سور آپ ایں۔ مارا سور بگو لوگ توکا ایں اور مارا سرکار اکا مارا سہولت نہ داتگ کہ ہمدا چہ مارا آپ بداں۔ ما یک ٹینکے آپ گراں 4000 ءَ، یک بچکے پون کناں، اگر 4000 ٹینکے آپ لوٹاں، یہ میں کہاں ایشاں صفا بکاں یا ما کلک کلانچا بھی نشتگاں، میں چاتاں، سئے چاتاں، چاتاں صفا بکاں، ما ہمدا گزارا کناں۔ اور دگہ کار نہ کناں، سوڑا چہ 5 کلومیٹر ہیں، شادی کورا ما دات کت نہ کنتے ہیں۔ یہ سوڑا چہ مار بدے، 5 کلومیٹر مار پائپ لائن بداں، ما اودا اور بھی روڈ بند ما، ما ہمیں آپ واسطہ ترساں۔ نوں ڈمسے ڈمسے جنیں آدماں بڈاں کائیں ادا ڈمسے ڈمسے گاڑی شت کت نہ کناں، ہر گاڑی شت کت نہ کناں، رکشہ شت کت نہ کناں، اے چمگانی سرا کشک خراب ایں، خراب بھی کہ اور بھی ما سک متاثر ایں۔ یہ کارا سرکار بکن، مارا پائپ لائن بکن تے باز مئے واسطہ سہولت بھی۔ ما آپاں رواں ادا اوٹگاں ادا دور ما ہمودا رواں وشیں آپ ورگ واسطہ کاراں۔ او کنورے کارے شودگے مئے یہ آپ ما برانی۔ انچیں ٹیم ہمیشہ براں آپ اور کے نہ بیتے، ما ہمیں آپاں وراں، چاتانی آپاں وراں۔ ما چوکن مجبوراں، مئے پیداشی ہمیں وڑے مارا، پیداشی ما ہمیں وڑاں، مئے مسترین ہمیں وڑ بوتگاں، ظاہر ہے کسترین ہمیں وڑ باں۔ مئے ملک چوشیں مردم نے کہ گپ بجاں آباد بکاں۔ اوڑے مکر بنتا۔ ما شی بغلا نشتگاں، ما یہ آپا وارت نہ کناں۔ بلے ما انگا کایاں، اشیا روپاں، صفائی کناں، مزدوری کناں، محنت کناں، ہمیں آپا ورگایاں۔ او ٹریکٹران گوشے ما آپ بیارے، 4000 روپے مارا لوٹگایاں۔ او ما غریبی مزدوری مردماں، او مارا گنجائش بھی نہیں۔ مہربانی ہمشی کہ آئی اگر مارا پائپ لائن کت نہ کنے، بلے مئے وتی آپا روپے مارا صفا کنے بدے۔ اے کلگ ءِ کہ سرجمیں آبادی استیں، اے سرجمیں آبادی ءِ مردم چہ اے دوئیں چاتاں قدرتی چشمہ کہ اشنا بازیں سالے بی ادے مردم وت وتی محنت کناں، اشاں صاف کناں و ہمیشانی آپا کارمرز کناں۔ ادے مردمانی گوشگ ہمیش انت کہ بایدیں سرکار آیانا سوڈ ڈیما چہ پائپ لائن بیاری کلگ کہ چونکہ یک قدیمیں میتگے پسنی ءِ قدیمیں آبادی ءِ یک تاریخے کلگ ءِ استیں۔ کلگ ءِ مردمانی گوشگ ہمیش انت کہ بایدیں سرکار سوڈ ءِ ڈیما چہ بذریعہ پائپ لائن آیانا آپ استیں بداں۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، کلگ کلانچ۔